هدي قارك إسقادي وتنا الفضل للرابو توبي يسوح يا حي يا حي يا حي توبي يسوح يا حي وكانتو صارينو هلو تكسنا يا ميل فوقو ماركات يلا قارا وكيكا ليعو تحيا ماركات يلا قارا وكيكا ليعو تحيا هاي. السلام عليكم ورحمة الله وبركاته كلانتي هبون دقستيال كسور دوادا برنامجكا مارينتا افوينكا ايهاي ادى او ديار قروغا افوينكا ايو كايد كراشينكا قرنكا سومالي لان او تضباط كيبا لباتشير ادكا دقستان اذا عد راديو هرقيسا waad ka dhigaysteyaal barnaamijka baareynta aafooyinka waxa aynu ku soo qaadanaynaa sida ay u shaqeyso waaxda u diyaar garowga aafooyinka iyo digniin bixinta ee hay'adda u diyaar garowga aafooyinka iyo kaydka raashinka qaranka Soomaaliland واحدة او ديار قروغة آفو ينكا ايو ديقنين بحنتا او اه واح بلاران او كاميدا واحيها كالدوان اي هاي ادى او ديار قروغة آفو ينكا ايو كايت كراشنكا قرنكا سومالي لان ايا واحا هاي اداسي اي او قابل سنتهاي ان اي اوغاتو مركا آفو ينكا دبيعيقاهي اي دالكا كسو وچهايهين سدوكلا واحا واحداسي اي او قابل سنتهاي هاي ادى لسوعدكا ساداشا هاودا ايو وليبا هبكا ديقنين بحنتا أحمد ديني نور وأقاشمها واحدة أديار قروغة آفوين كايو ديقنين بحنتا إيه هاي أدى أديار قروغة آفوين كايو كايد كراشين كغران كسومالي لان وحانا أكوار رميا شقضا واحدة سيأي أقابل سنتا هاي أدى أديار قروغة آفوين كايو كايد كراشين كغران كسومالي لان إيه قابك أي أشقيسو وحانا أقوهرين أحمد ديني نور أقاسمها واحدة أديار قروغة آفوين كايو ديقنين بحنتا إيه هاي أدى الندفور أكوار رميا noocyada aafooyinka ee dalkeena ka dhaca waaxdan aan joogo waxa la yiraahdaa waaxda u diyaar garowga aafooyinka iyo degniin bixinta waaxdan waxa ay ka shaqeyso iyo qaybaheeda ayaan jecelahay inaan maareeyay markii horeysa waaxdan waxay ka kooban tahay ilaa 3 section qaybta degniin bixinta early warning system ka qaybta u diyaar garowga oo sahaminta iyo u diyaar garowga aafooyinka ka shaqeysa iyo qaybta muxuu ahaa saadaasha hawada iyo meteorologiga guud ahaan hadaba waxyaabaha aan ka digniin bixinno ama aan ka digno ama aan waxa iyo jeer aan ka hawlgalna waxa weeyaan aafo kasta oo ka dhacda waddankeena marka waxa muhiimsan inaynu ogaano horta isla garanno aafooyinka waddankeena ka dhaca way soo kordhiyaan sanadba sanad ka dambaysa laakiin guud ahaan waxa weeye inaga waxa u horeysa aafada muxuu ahaa abaarta waxa ku xiga daadadka waxa ku xiga aafooyinkeena caadiga cudurrada dilaaca xaalufka deegaanka dabaylaha wareega duufaanada ayaxa ama ma isku wada dheh ayax iyo diraad u cayayaanka marka inta u badan aafooyinkeena soo noqnoqda waa kuwaas taan ku horeyno habka aan uga shaqeyno abaaraha oo kale waxa weeye xaalad kasta oo ay deegaanadeenu goboladeenu degmooyinkeenu waddankeenu guud ahaan iyo gaar ahaanba hadba xaaladda uu ku sugan yahay ayaanu ka warhaynaa oo xogteeda aan haynaa gobollada waxaa ka dhisan tiimam ka shaqeeya xog ururinta waxaa kaloo iyaguna jira guddiyo ku shaqeeya mobile early warning technology-ga ku shaqeeyo moobilla ku shaqeeyana waa guddiyada digniin bixinta ee bulshada waxaa loo tababaray aafooyinka ugu badan ee waddankeena ka dhaca ama gobolkooda ama degmadooda waxaa lagu tababaray sida xogta loo soo ururiyo halkani waxa imika aan joognaa waa xaruntii waaxda xog ururinta waxaa yaala seerfarro seerfarradaasi ayay xogta ayay soo diraan moobilladaasi ku shaqeynayaan moobilada waxay ka warramayaan tusayaal la isla yaqaano iyay bil walba ka soo warbixiyaan xaaladaha roobka xaaladaha biyaha xaaladaha cawska xaaladaha xoolaha biyaha muxuu ahaa xaaladaha xoolaha guurguurka caafimaadka xoolaha iyo dadka
بيرها تديجانك وحاس أيك صور رمان حارة السوق وهو إن ديدت كاني مرة دي أيه بري بيرلي معني وحنا كوجي ديدت كان حوالها أنا بقدر بيرها أنا فشة أما حوالها وقارك وحاي أنت بدك كتير سنين وحوالها مركز سيل دا حوالها قيمة هوجا أنت والنف حوله راشل أو جوين كرو معيش هذا وحياةك يا كورمان وحاسه وحيك صور عن سيرف الرئيس ومران تيم باجرة إسكت بريدة أو أنا لا إسكريه ترجمة كسو سارة حكسيه بالله وبلطين ما فري بلطين إرواني كدي حكتها وحنو قد بناء أندي بقول إن بشويه كي أما قديا دي صادري دهتي ذيك تمدك دمويه كي يا قبلا ذا إيو هاي هذا هاي أنت بدنا عنك وضع شقينه ألفوين كي وضع شقين تانو لنا سد حكتها وهو وضع صعده مركب وحنا نقول إن مرة ربما مرحلة عن مرة إنه مارنت ألفوين كو مرحلة عيالة هاي مرحلة وديار كلوها مرحلة كرومتك مرحلة كسوق بشرة مرحلة محوها يرنت أما كهرتجة أفوين مركب مرحلة كستا حكسي دياشن هو يصوب بحان أبارس أوكالي هاتي مثلاً إمكا طير بين وصو سعطة هاتي روك الطيرين سندك إمكا باقضان أما يرادان وحان أنفلنا إن سندك أي أباري نوصو وجهانت وايو فوق الطيرتو أما كرنتو واكا علفك بيرها بحية يحراشين كي تدفق لي يبقى مارك تعرف في حولها واكا بركدها يبقى الله يضع بيئية بيئة هو سنة كورس وقاعدة مثلا قبل ذي نبري وكالي وحي آذي كل قولي روك ديريت دي وايان أبار وايو علف في حولها روك ديريت بسو ساري وهلش بيئة وحا بوحيني روبك ديرتها هذه روك المركاسي وحن سمعنا والله لا صعوني حالد سليس كن بدشي بيه با يرانيا عوسكي با يرانيا هلك ماركت فوف في حوله وفوفيين عوسكا يا فوغانيا بيه ايو اروريين ايا فوغانيا مدوين في حوله اي بيها وقضيين اكل في حولها يا بضانيا مثل وحساسي بضانيا ودو خيراتك با يرانيا بيه يا عوسكي وحا انت الله سعود اسبدل باكو ايماني حوله يا كوي مالية مركا دباتي وين با مركا تبدا مركا مرحاول والبا هالكا اي مرس ايان انقو عن لاسع عنا بالوالبا هالكا سقوة والكا سمرسا دقمده سا اي مرسا وطنقو هالكا سمريا الى اغطان باينتا لقالو مرحالة دي لو قرميني مركا انتا بادن وحالة سماني اسيسمت قيد وان لاسماني انا هاي اده دوليقا وضا شاقين تان لان هاي يكون انترناشنال كا يو ان كبا سيان حوك سوغنو اللو يسكو وافقسن يا أنو سو سارو كدبو حالة سمينة يا باهيدي بالا سو سوغا يا هادي بيا تهي هادي عنطة تهي هادي دوو تهي وحيجري بالا سو سوغا يا كدب ساسا قربتكي لوغو بلابا يا وغو ديدي قودي قرانكا مارين تبو محوها آفوينكا يا لوغو ديريا إلا ربوط خيه غاسي وحلو وغو بيا مدحوينها ayuu gudbiya isaga soo saaraya in wadanku xaalad gurmad uu ku sugan yahay marka taas waa qaabka aan uga shaqeyno afooyinka muxuu aha ama digniinaha u bixin oo waxaan leenahay xilligi diyaar garowga lagu jira xilligi gurmadka lagu jira xilligi kasoo kabashada rooba imaniya ayaa lagu jira xilligi horumarinta ayaa lagu jira afarta xilliba saasi ayuu warsidaha yegani ugu sheegaya anagu waan mashquul ugu nahay خاصي واقع بارتا واحد كانوا يسوون الجرا أفوي خيوا من الدك دك ودع صدا طبيعها سنامي ذا فتح الله طافكا وها طنابكا وحياة فربنا بجرا يجون واحد جرتا مرحلة ذكر الدول أو مثلا ده طبيعها إيوه مرحلة ذكر الدول ودقنين تود الله صار صار إياه جرتا وأذكتها هورت دقنين صفر أو بحلا وأذكتها دقنين واحد بحين خبرة يفوج كسائرة وايو واحد كديكتي هدي وبعصوبه أو هي العرف وايو ومضي أما واحد جبيسي أما منادي هيأدي يوم مضي كده حيس يا حصل عيس تاسي واحد كينسا ورر طنبو أي كديكتو إن إن تذكر قادم وايا مثلاً ضبايرها أخرى ما طوفان ولا أخرى واحد فوجينها هرة واحد لقليا وتحدر كل قاضنا يا يلا الله بيه خطوات مساعدات كهر وإلى لحم على الموت كهر انتينا طوفان تاسي أما طبعا يلا سأيني برهيك سو كارين
حلقة كلام كل كتب لصوصة إشي لصوصة ريو وحويا ألب استيجك أو يدنا حلقة فوجك نانتا سيدي دي أفضل ساعة ضوط كهر وإلى أفر معلمو كهر وإلى أسيد دكتا ونوكا إسام سيد حيابها مقالوين كحيابها بطا وحاوة إلى تقنينك سيسابتو تقنينتا مرحلة ستحاد وحويا يعني لصوصة را وأفر العطنك ساعة الله معلمو قدهود إمتا أين أفداسي أما ضوفان طاسي بفقا إنا كدعن وإلى ديادنا حلقا يمارسو يو قبل ذلك هو جهنت هاي بأحد إذا وإنا أفكو صار صارتو وحكروا يدنا جرتا غبية تركي ساعة ضوط إنا ديادنا أفكو صار صارتو وتضوفانا تاسي بعضك طالك من السيابة كالدول السيابة إساقنا سيدا أولو إيا دقنين تيس لو صار صارا مركا وحا جرتا فورا كصور هيا حل ما يجرى حل روباضة دي ديغانكو يد أما بيأدو قاب لانسكي باجيرة قاب لخوصن يسن يو مدول حيبات با مدول بورولية مدول حودة مركا هاد إيا الجير وحاان كدقينا فاتك إيا فورا قاب كلا يجرى إيادونا ومتنن طوحا واهين وحكسوا برعبان إياه حق صار دبولوغ إيا وحي كسر رأي هاد دير دبولوغ أو هلوغ ويني كدا أيان قدنا مغالا دبولوغ أيها وحي كسوا ورهم يساوي الدقنين سوصينا سا حقال إيا حراب إيا حرفيو قدية ذكر كأبورا بشرة أيها الله صلى الله عليه وسلم روب لحادلة أيها حقي طوشة كدا أيها مركا كفوي جغنادة يعني قدبا قدبا وركاسلا وشيغيا حقا تنبيضا تذكينا هذي الجير وحويا تذكينا نهر وحي كورنية كفوي جغنو ميل بنا هذي أجوكت إناد كليدا إناد مجيه meel ilaa ku yaalo hoosta tumar roob ku taayo ama aad kaliiba istaagto waay dadanka waxa soo qabsanaya dhulka waxa soo qabsanaya muxuu aha hadba meeshii ugu jooga dheer leh haduu geed yahay geedkaas ku soo dhacaya haduu qof iyo qofkaas ku dhacaya marka inta badan waa in laga foojignaado oo xilliyada roobka laga foojignaado magaalooyinka waxyaabaan elektaroonka iyo mashiinada iyo TV-yada iyo recorder-yada iyo mobile-ada waxaan u dhawaa in la iska dhiniyo oo la xiro marka had iyo jeer way ballaaran tahay mid walba si foojigeer oo taxadir leh oo xirfadeysan yaan uga shaqeynaa oo aan dad bulshada anaga u marinna idaacadaha TV-yada waxa ha gudiyada gobolada noogu dhisan oo moobilada aan dib ugu celinno xogaha hadii jirsaas aan u shaqeynaa todobaad kan dhigistay barnaamijkii maareynta aafooyinka intaas ayaan ku soo gabagabeynayaa برامجكنا waxaa iska kaashaday idaacadda radio Hargeysa iyo hay'adda u diyaar garowga aafooyinka iyo kaydka raashinka qaranka Soomaaliland barnaamijkan lamida inta aynu todobaadka dambe ku kulmayno waa maxamed xabiib oo dhamaantii madhigaystayaal idu ku dhaafaya sidaas iyo nabad galiyo وكانتو سنينو هيرو كيكسانا يا ميل فوقو ماركات يلا قارا باكيكا ليعو تحيا ماركات يلا قارا باكيكا ليعو تحيا هاي